پہ اللہ ءِ نام ءَ من ادریس ترازئی اوں، ما چہ سراوان ءَ وتی واجہ جمعہ و دگہ لہتے سنگتاں ادا جشنوارہ ءَ آتکگیں۔ بژن انت، مولا اشکت کہ گوشتش کہ چابہاری سنگت ذاتی نہ رستگاں، بلے گپ انت کہ ما آتکت مارا و ہچ، بلے واجہ جمعہ کہ چنکہ راہی آتکت، چونکہ ادا نشتگی، ہچ وہد نہ دا۔ انشپی شپ قرار ات، دوشی وہد نبی، گوشتی انشپی وانا، انشپی مولا بخش رئیسی و دگہ سنگتاں پہ وتی چابہاری ورکجیتا نوشابش پچکو۔ مئے گپ اے نہ انت، ما این کسی راہی آتکگیں، اے جائزہ و حساب کتاب ہچی نہ ات، نہ۔ گپ اش ات کہ حداقل شان یک انکسیں برنامہ ریزی بوتی کہ یکی انچو راہ کیت، ایدگہ اشکنوکاں یک شعری، یک فرصتی اش بداتین، نہ؟ و ای پیش داریت کہ سیاسی، والا نگوشن سیاسی، بلے برنامہ ریزی اش وش نہ ات، ہاں؟ و چہ ما سراوان ءَ نہ نامے گرگ بوت، نہ شعرے وانگ بوت۔ اولی برک ما آتکیں مشتی ارشاد ءَ، اودا مارا اش نندینت، نامش نوشتن، نام لیست ءِ تہا اتن، نزاناں چون چونکا پدا در کنگ بوتن۔ ایشی پیش داری واجہ لشکری ایں، دگراں، دگہ دوستاناں، واجہ جمال بابیزان ایں، واجہ شاہ ماہیگیر ایں، ما باز ہم گوشتن، ایشی نہ ہچ نبی، میکروفون اشکات کرتن۔ تمام بود۔ نزاناں چون چونکہ مارا و ہچی، واجہ جمعہ اولی برا این کسیں راہی آتکا، یک شاعری وانگ نویسگ نزان و شعری گوشت۔ شعر دیم دیاں کہ زانگ بی مروچی روچا آ کہ نیاتکتاں شر کو نیاتکت و دگہ برا ہم منی سوگہ و سفارش انت کہ اے وڑیں دیوانا میایت۔ ہر کس کہ گپ جن، ہر کس وہدہ دوشی شپ گوشتی زو کنے، زو کنے، زو کنے۔ بلے چی بو؟ شاعرانی باری اے دگراں آ رٹاوگی کو، گپش جات، بہبہ و چہچہ و کہکہ و حساب کتاب۔ من چہ شما پہک منتواروں و اے جمعیتی کہ گندتی، مردمی گندتی، واجہ شعیب ایں، اے ہم چہ سراوان آتکا و اے دگہ سنگتاں مارا شام ٹیم بی و ہچ چیزی اصلا ما نامش ہم نگے۔ ما پیسری جشنوارہ، اولی جشنوارہ شعر بلوچ ءَ مقام سوم آورتہ، اشرا ہر کس زان، پشی نہ گوشن کہ حالا مقام و ایدگہ رادگہ گپ نہیں، ایدگہ جشنوارہ رتبہ اول بوتہ شعر ہوں، جشنوارہ بومی سرودہا دومی ہما جشنوارہ بومی سرودہا نفر اول بوتگ۔ گپ اے نہ، گپ شنک برنامہ ریزی وش نہ بوتہ، بژن انت مارا۔ این کسیں راہی یک بیا او ہچی مبی۔